عمران جان، تو بارے کدی کراچی ءَ چہ اتکگ ئے؟ ما زی سہب ءَ در اتکاں، دوشی رستاں۔ وانگ ءَ تن چھٹی انت تئی؟ وانگ ءَ چھٹی ایں، انی زمستان چھٹی شروع ایں، چھٹی ایں۔ بچکاں با گارے مرچی، ما مرچی سامان جناں۔ اگر چھٹی کن، ہر روچ چھٹی کن، شپ قرآن مجن۔ گونڈو گوشاں کہ شپ ءَ شامے بیار، گو ما نزانیں چے بگریں، ہرچی گرے تامے مان نے۔ مرچی مکلے ما لوبیائی بگراں۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ تو جوڑ ئے، ڈڈ ئے؟ شکر الحمدللہ، اللہ پاک ءِ احسان ایں۔ تو واجہ حال ہمدے وش جوڑ ئے؟ واجہ لوبیا ہست ایں؟ گونڈو گوشاں کہ لوبیائی بیار گوں، مرچی ما شما لوبیائی ببرے، لوبیا۔ جی ہو واجہ، مچی تو چیچو لوٹے؟ نا، وہ یکی لوٹی، ما وہ دو کسی منو جانے، مارے چیچو لوبیا ورے یکی بدے۔ شر واجہ، مشکل نہ، ترا یکی دی۔ جا واجہ تشریف بیا۔ واجہ لوبیا چیچو کاں؟ واجہ ایشی باز نہ، بس یک پنجاہی گی۔ شہ پیسرا و 60 بوتا، 50 آتکا، شر کہ 50 آتکا مئے واسطہ فائدہ ایں، بزور زراں۔ شر وشی گڑا واجہ۔ مئے دوئیں گونڈواں جست کن کہ ایشی ءَ مدت ہا نے۔ بچہ تو کم ادا بیا۔ ہاں ناکو، منا توار ئے؟ ترا توار، تو بیا ادا۔ بلے ناکو۔ ہاں ناکو۔ ناکو چون ئے؟ جوڑ ئے تو، ڈڈ ئے؟ طبیعت وش ایں؟ خیر وش الحمدللہ۔ تو بچہ ایشی ءَ بچار گوں ما امبرو۔ ناکو چی؟ لوبیا ءَ زرتا، گونڈو گوشاں کہ مرچی بر ایشی تامے مان نے، بر ایشی بچا مدت ءَ نے۔ تامے مان است؟ او مدت ءَ بچا مان تے نا۔ ناکو ایرانی کی ہاں؟ او۔ او ناکو شے وہ ڈیٹ نہیں۔ یا۔ ڈیٹ دور سے بسر لیتا۔ امبرو ما گندا جنا مارا کشت تیر کو بزاں گڑا ایشی ہمیں واسطہ تام نہ کھاں۔ ناکو شے ڈیٹ جند نہیں۔ وہ دکاندار چیا ای وڑے با کنا؟ صبر کو مارا۔ مشے مٹ کنا۔ شے ناکو مٹ کشے ڈیٹ او جند مشے نہیں۔ مٹ کنا۔ مٹ کنا ناکو۔ دکان والے مارا رد و بے مدت چیزاں با کنا، مارا بیمار کنا۔ واجہ تو لوبیا داتا، ایتی لوبیا مدت و شتا۔ آواز چی؟ ایتی لوبیا مدت شتا، ما و بیمار ہیں، منو جان گولی سر آئیں۔ اچھا، ایشا بچار، چوچیا کنے شما؟ شریں نے بدے۔ واجہ تو کوکار مکن، جذباتی مبو، من ترا دگہ لوبیا دیں۔ اے نہ، نوں دگہ لوبیا مدے، من نوں مٹری بدے۔ تئی درستی لوبیا نی مدت شتا۔ مٹری بدے منا۔ شر ترا مٹری ہم دیں۔ کزو تیلی ایشے۔ بیا واجہ۔ واجہ بلے ایشی 70 ءَ 20 کلدار بدے۔ منی کرا واجہ 50 کہ من ترا داں، منی کرا دگہ زر نے، وزدانے وتی کا درست بے ڈیٹ و مدت نہ درو با کنے، انگا تو شتے 20 کلدار بدے، نے شر، شر، شر۔ ما شتاں۔ مانو چیزی زانے، ایرانی لکھتگا، مانو ایرانی وانگے زانے، ما چہ بازار کار نے، کم تا 20 کلدار نہ داتا شو۔ بچہ ادا بیا۔ بیا ادا۔ ناکو ترا دل سیاہ کتا، چی لوٹی؟ نہ زاناں یار، ناکو بار بار توار کن۔ چی لوٹی اپو؟ را چارن بارے۔ ہاں ناکو، تو پدا توار کن نا۔ بیا ایشی بچار، پدا دے ما مٹر زورتا بارے، اے چطور ایشی بارے مدت آنے۔ مٹر تو زو، ہاں؟ آو، چون کنے لوبیا نے مدت و شتگا۔ اچھا۔ مٹر بارے چطور ہیں؟ چارا۔ پوکو۔ یا۔ ناکو اے و گنترے۔ چطور؟ ایشی ڈیٹا ما بیا لتگا۔ ایشی بھی بہت مدت شتا۔ آو ناکو، اے گنترے۔ ہم پاسا ما درائیں، ما گولیانی سرائیں، ما بیماریں۔ ایشی پرچے سرپند ما۔ ڈیٹ ہونے ناکو۔ باہر آ دے۔ بچا ترا چے بلائیں؟ اوف، ناکو نو چی بو؟ اے بے مدتیں تو مٹر مارا چیا داتا؟ ششمی چکرے روے کائے، روے کائے، تو ہمیں بے مدتے دے دیے، ما وام مریضیں، مانو گنڈو دوئیں مریضیں، دلے مریضیں، میدے مریضیں، شوگرے مریضیں، تو انگا ہمیشہ مارا دے، نیمو چدو دیمو میرے، بزو اشیا۔ اوف ناکو، نو تو مٹر پہ چون بو؟ تو واز زرگی شیر نے، بری تو من مٹر واپس کنے، بری تو لوبیا واپس کنے۔ تو واز مٹری زرگی شیر نے، تو ہمیں مردمے، تو رے کاش کہ دانہ دانہ کہ زورے ورے کائے۔ بیا بزور وتی زراں، منا بیزار ہے۔ بزور۔ بیا تی زر ہیں، برو، کش وتا رہ دچی۔ شارے کہ تو منی زر داتاں، نوں ما تئی کرا ہچبر چیز نہ زوریں۔ ترا گوں منی کاشکا چہ کارے؟ تو وا شما شوم ئے، کاشکے ورگ نہ زانے۔ ما کاشک گری، لوبیا گری، مٹر گری، منی مرضی۔ ترا چی ہزار کے؟ تو وتی شری چیز با کنا۔ بے مدتی ڈیٹا سامان با کنے، مردم بیمار کنے، انگا زار گتگے، کاشکی دیمے نہ، شما ورگ نہ زانے، کاشک، کاشک سک وشیں۔ من کل ما رو کاشکی بگراں شتریں۔ السلام علیکم، دروت و پرمہر سلام۔ پلیں سنگتاں، مرچیگیں شارٹ گونڈے تامر شما چارت و دیست۔ ای تامر ءِ شریں مقصد ہمیش انت کہ دکان یا چیزے ءَ شما روئے، دکان یا ہرچ وڑیں چیزے زیرگا، راشنی زیرگا یا کہ ٹیبلٹی دوائی زیرگا، شما کرے اول تئی چیز ہمیش کہ ایکسپائر ڈیٹا بچار۔ اگاں وت نہ زانے، پیش دار۔ ایکسپائری ڈیٹ المی ہے۔ ایرانی ڈیٹی بھی ہم شر یا کہ پاکستانی بھی ہم شر ہے۔ چیزے زیرگا چہ ساری الما ایکسپائریں ڈیٹا بچارت۔ ہر چیزے زورگا ساری بچارت۔ اگاں وت نہ زانے، کشکر را پیش دارے۔ مئے تامر ءِ مقصد، مول و مراد ہمیش ات کہ ایکسپائری چیز مزورت۔ مئے اے گونڈیں تامر ءِ توکا اگاں مئے سنگتاں گونڈے گونڈے ردی کتا، شما دیستا، ما نیستا، گڑا کمنٹ بکنے، مارا الم حال بدیے۔ الم حال بدیے۔ اور اگر شما مئے چینل ءَ نوک ئے، گڑا مئے چینل ءَ سبسکرائب بکنے گوں، ویڈیو لائک بکنے گوں، اور ہمیچو بوت کن شما دیما ہم شیئر بکنے گوں، تاکہ مئے اے چیزاں گیشتر چہ گیشتر مردمانی کرا اے سر بباں۔ شما باز باز منتوار، شما اللہ میارے۔